تیش وازہی زندے لدا ہزار برا تیش وازہی زندے لدا ہزار برا مکب تگاوتی جندے پدا ہزار برا مکب تگاوتی جندے پدا ہزار برا تیش وازہی زندے لدا. بسم اللہ الرحمن الرحیم. گلیں چاروں کا معاش میں کستر رحمت غلام اور ہر جگہ سلامت بات ہے کوش بات ہے. میں اروحدہ جہد و کوشش ہمشیں کہ ماں نوکترے مہمان شمیدی میں بیاریں مرچی یک جوانیں گوشندائی کہ اسے ہوتی بازیں وحد گران قیمتی وحد پا بلوچی پا بلوچی زبانہ داتا کو نادر کرنا گائیں میں گنا امراد داری کرنا گائیں واجہ عارف کریم ترا ہوتی دیوان تو کا واشد گوشیں وشنا بات ہے وجہ عارف کریم تو ہوتی پجارہ گلیں چاروں کا اندیمہ وقت بکم بہتر من خیالہ جی ہو اور کلان چا پیش ماں ہوتی پلے راجہ سلام پیش کرنا اور جاگان تو وشال و کشال باتا اور منی نام عارف کریم ہے مان میناز بولے دینے دو کیا واجہ عارف کریم تو ہمارا بوش کے طرح گوشندی شوق کدی بتا تو کہہ رچے متاثر بتا گئے تو آرہ جستا کہ ماں یک گوشندی بھی ہمیشہ وڑا بگوشنگو وجہ مانا چا در کسانیا گوشندی ابو آہگ بتا اور من چاوتی کماش وجہ کریم بخش منی کماش نام ہے ماں چبائی چا متاثر بتا گا اور 2002 اما ای پیلے تو کات کا گوں اور منی قابل احترام استاد اللہ جنت نصیب کا ادا مرزی استاد عبدالستر بلوچ بتا تائی کماشا صوت گوشتا جنہیں منی کماشا صوت نہ گوشتا منی کماشا زہیرو گوشتا. عارف کریم تو اسی منی یعنی کہ ماں بنوکی استاد بتا استاد عبدالستر بتا تو اسی بابتا گولیں چاروں کا نا چندے گا بوش کے یہ چون انسانی بتا شمع گونا چھ وڑا پیشت کا گب چوئی وڑائیں استاد عبدالستر بلوچ یک جوانے یک عظیم شخصیتی بتا آئی ہوتی شاگردانہ یک چکے وڑا چارتا اور آج شاگردی آئی کہ رشوتا سبق زرتا آرہ شریں وڑیا سبق داتا کہ آئی تو کا مطلب بدنیتی نہ بتا اور زیادہ تر آئی اچھی مکرانے گوشندہ بتا مطلب مکرانے اچ مردم ای کرکے شتا آئی مطلب آرہ سیکاریں تا آئی گشتے رو بو آگ بتا کہ ماں مکرانے مطلب اچ مردم میں نہیں کرکے چیزیں واسطہ انشاءاللہ ماں آئی سرو سوچ کرنا پرچہ کہ آئی بنیادی میں نہیں کرے ماں گوشتے کہتے بنیادہ ماں مکرانے بتا ہوں. عارف کریم تمہارا بوش کے تئی چچو نوار مارکیٹ آت کا تئی کجام نوار گیشتر گوش درگ بتا نہیں کہ طرح قوما کجام نوار اچھی گیشتر تا دل بڑی دا تو جانتے کہ منی واقعی یہ نوار شہر گوش درگ بو گائیں نوار ماں کتا کل شش نوار کتا یک نواری لاسٹ آت کا منی اشرف رضائی بتا میکسی بتا باقی انو یک من نواری ہم کتا تینگا تک تیار نہیں بلے منی مطلب سوچے مطابقہ گیشتر منی ولیم سے یعنی گیشتر گوش درگ بتا پدا انو میکسی میں اتکا منی اشرف رضائی مطلب شریں چیزیں مام بتا ہی ہم شریں وڑی گوش داشتا کوما اور دوست بتا منہ دل بیڈی ہم داتا شریں وڑی مجھے تو کچھ ہے کہ منی شاش اپ نوار مارکیٹ آت کا یہ نوارانی جو طرز جوڑ کرنا گو یک بلائیں گا پہ گوڑا اسی طرز جوڑ کرنا گا ترا دیکھا سنگتاں سپورٹ کتا یا کہ تو وہ طرز داتا گا سچیں شہر طرز ہر نواری کی میں نے بوتا بچا ابتدا بنداتا ماں ولیم یک نمبر مطلب اولی پیت بند میں کتا گا اولی پیت بند یک کو دو طرز استاد شوکت مراد مطلب میں استاد شاگرد بوتا ہوں میں ہم استاد بوتا ہوں پا قابل احترام ہے دو پیربند مطلب بوتا گا ہماری طرز کوتا ہوں باقی منی آش نو طرز بوتا اولی علمائی میں وقت داتا گا اور زیادہ تر طرز منی وقتی بوتا گا چو مطلب سنگت آنچے استاد بھی یک کو دو طرز منو داتا زیادہ تر طرز میں وقت جوڑ کتا گا شما نواران تو کا عارف کریم وڑے شہر گوشے جی ہو نو شما گوشدارو کن تب چون شہر نیم گائیں یعنی کہ چون شہر گوشدارا مردم یہ شہریں جوستی تو کہنا گئے گپشن کہ انو دورے تو کا انو تو چاگردہ انو جو ماحول مطابق گشتر ادبی چیز گوشدار بیتے ہیں سنجیدہ ان چیز کر آچ رنگے گوشداروں کستے ہیں مطلب بعض نازیں گوشداری بعض غزل گوشداری بعض مارکیٹیں صبح چیز گوشداری بلے یہ دورتوں کا مانی مطلب سوچے مطابق ہمیں گڈی مطلب نوار مکوتا پیت بند اشتو کا ادبی چیز بوتے ہیں گشتر سنجیدہ گوشداری چیز بوتے ہیں مردمان گشتر دوست بوتے ہیں مانی سوچے مطابق انو دورتوں کا گشتر ادبی چیز گوشدار بیتے ہیں. تو ہمارا بوش تئی پسندیدہ شاعر کہیں ترہ کئی نوشتہ کو دیکھیں چیز گیشتر دوست بند تو کئی نوشتہ کو دیکھیں چیزیں وشتر گوشے
शर्रें जोस्ती तो को चानू और एक शायर होती जगह वश नविश्ता कन तो वश नविश्ता का लगा इंत वजह मुबारक अली साहब भी वजह मंजूर बिस्मिल साहब भी वजह मुनीर मोमिन मीर उमर मीर ज़ुबैर मुख्तार ईदगा देगा मतलब इरशाद परवाज़ दुरावती जगह वश नविश्ता का लगा शायर सख बाज़ा मतलब नमीरान शायर बुतगा आनी नामत मतलब शतर जाने वजह सैयद जबल शाह शमी बुता अताशाद बुता करीम दश्ती वजह गुलाम हसन शुवाज साहब मतलब मुराद शायर इधर बाज बुता अताशाद भले ये दौरे तो का मना अक्सर होती पसंद है ना ये दौरे तो का माँ गेश्तर शेर मनी एक दोस्त संगति बराते वजह आरिफ वफा बलूचे आई शेर माँ बाज गुश्तगन एक दो नवार मणि मतलब गुश्ता इसी 4-5 शेर में गुश्ता और मणि जिंदरा पर्सनली भी आ सक दोस्त भी शर रहे हैं ग्रेट इंसान है और इस नविश्ता माशाल्लाह शायरी हम बाज जुआन है माँ इश्कुता के अर्च रागे गोशगे एक टीम भी हस्ते ये रास्ते जियो अर्च राग गोशगे एक टाइम मुकर्रर करना बुता हमें जो पंडित हमें राग जोड़ को तक बुनियाद अच्छी उस्ताद आर रागे तो का मतलब एक टाइम में मुकर्रर को तक वाह दे अच्छी राग हस्ते एक रागे हस्ते सोबे सर गुशबी या हस्ते मतलब नेमरुचे टाइम गुशबी या कि शफे टाइम या कि शफे लास्ट टाइम या कि मतलब गरबा में टाइम मतलब माँ रिकॉर्डिंग करना माँ टाइम टेबल से रिकॉर्ड ना करना माँ ट्रैक होती डमी अंतिया पता ओकल करना कदी शपा ओकल करना कदी रोचा ओकल करना यानी कि शुमे का उल्टा शफे राग रोचा गुशे रोजा के शफा जाहिर है चीज देना भले आज लत्ते राग हस्ता आज टेम में वश लग गा आज वाद आई गोश दर तर मजा दंते भले लत्ते राग हस्ता हमार टाइम है सर तो गोशे तर गिस्ते ले जदा अन्नू दौरे तोका रेदमस्ट सकबाजा ये सज्जा वशे वड़िया जनगा हाँ तई पसंदीदा रेदमस्ट काए तरक्काई गेस्ते रेदम वशतरबा बेचारे के उस जगह जोहत करना शर्रें वड़िया वश जनगा उस्ताद रफ़ीक बीबी उस्ताद मुजाहिद गुलाम बीबी उस्ताद आरिफ हुजूर बीबी थे उस्ताद नसीम अली और सारे के मैं उस्ताद यस्ते मतलब शर्रें रेदमस्ट अनु रिकॉर्डिंग गेस्ते रमा जनगा उस्ताद उस्मान लाल उस्मान और बुनियादा उस्ताद गनी बुता अनु वफात बुता आया गेस्ते नवारन तो का पीत बदन तो का हमारी डबिंग को तो रेदम अनु दौरे तो का मना आरिफ हुजूर मतलब सक वश लगी माशाल्लाह वश भी जानते दूरा होती जगह वश जना आरिफ करीम अन्नू दौर सोशल मीडिया दौरे अन्नू गौरपान तो का माँ अच्छी अच्छी क्वेश्चन दा गिंदगा के ना के पेसरा पब्लिसिटी में दिसता और ना के देगा प्रोग्राम वगैरह दिसता अचानक हम सल अष्ट गाना रिलीज करना गा हाँ 5 गाना रिलीज करना गा हाँ और बाजिन यानी म्यूजिक पर दे माँ बाजिन कर सुरा माँ वाक़ नहीं और बाजी के यानी कि बाजिन निजूरी तरह गिंदगा के ईशानी बाबत तो ठीक कुछ है एक जवानी जोस्ती तो करना गा है और माना वाद सी बारे चीज़ गुशी बुता शायद तो जोस्त को बच्चा अन्नू अर्ज गुशंदई के ये पीले तो का के बुनियाद आरस सेक्क लूटी म्यूजिक दरबार लूटी म्यूजिक दरबार के पूरा सरजमा हो नबी के म्यूजिक दरिया है माँ गुशमा म्यूजिक का दरबार मतलब दरिया आदस कनक नबी म्यूजिक भी आदस कनक नबी भले के यक मर्दमी पेसर जोहद बेका उती उस्तादे केरा बरो चंद राग बिसिकी लय सुर और मेहनत बेका रेसल बेका रियाज बेका जब तक पक्का नबी तो डायरेक्ट मरो कैसेट मका अन्न दौरे तो को अच्छी मतलब माँ वत गिंदगा अच्छे कसान नौजवानी गोशिंदा माँ ना गोशिंदा गोश्त न करे अच्छा गोशिंदा अक्सा तो गोश्त न करे चू अर्च आम इंसानी शेरवानी गाना गुशी भले गोशिंदा आमा इंसान गोशिंदा जुड़ भी कि आप पूरे सोरा सरपदे या सोरे सरा ले सरा गुशे गाएँ और मूसिकिया कमोबाज सरफदें जानते हैं अनु ये डायरेक्ट कहाँ ना म्यूजिक का सरपदा ना बाजा ये जनक जाना ना ले ये तो कहाँ चो डायरेक्ट बरो होती शो के पता या को दो गाना बेका शेयर मतलब स्टूडियो रिकॉर्ड बेका और ये स्टूडियो ईशानी रिकॉर्डिंग कहाँ सोशल मीडिया दो रहे वो जाना ना भाई के ना बल्कि के ईशानी गोश्त की चीज़ छोटा गोश्त दर ना बच्चा सोरे सराना या 20 सोरा चट नु ये एक बलाएं तावानी पर बलूची मतलब म्यूजिक के तो का एक बलाएं तावानी मर रस गए तो वती ज़ुबाने हमें नोक बांधे सेंगरानो तो धरी सेंगरान चौड़ा चारे चौड़ा गिंदगाए बच्चा कपशे के माँ होती ज़ुबाने गोशिंदा गिंदगा उन्हों दरी हम गिंदगा भले दरी गोशिंदा अमा गोशिंदा कसानी पे या के मज़ने जब तक आ सही माना मतलब नसिकन तो पक्का नबा आना केसर करने इजाज़त देख नबी हालांकि वश गोशा
سوریتا بھی گوشن بلے کم و کسانے نزوری آئی تو کبھی آنا اجازت دینے میں صرف پابندی بالکل باقاعدہ پابندی لگ گیا جب تک سورے سر نگوشے وش نگوشے طرح کیسر کا اجازت دینا بھی بلے میں چوش نہیں عارف جب ماں بعضیں دیوان اشتا گا ہمیں کہ میں گولن چاروں کا کہ میں فلم چاہ رہا تھا گا گوڑا بعضیں مردمان کرے کہ شوتا گا دیوان نشتا گا گوڑا اول مارا ہمیں جس کا لگتا کہ رحمت شراب بھی یا کہ بیئر بھی یعنی کہ میں قوم ذہن تو کا ہمیں چیز یہ کہ میں ازمکار لازم شراب یا بیئر یا چاٹ سے لازم ایک چیزی کا نا میں گوشندہ یہ ازمکاری شاعری واسطہ یہ چیز شراب بیئر الہمیہ زنا نہ یہ تو شرح جوستی ہے یہ چیز ضروری نہیں کہ یا گوشندہ نشائی پہ کام یا کہ شراب بھی یا کہ سنگریٹ بھی یا کہ مطلب ہر چیز بھی نشہ و گوشندی واسطہ یا گوشندہ سخت عرابی عملی اور یک سنگریٹ ایک اشک بھی گوشندے واسطہ شر نہیں کہ بچہ سنگریٹ بھی تھی آوازہ کر رب کا یک سنگریٹ ہی دیکھا تو گوشندہ بیچا سردی آپ تک نہ ہو رہا بعض چاول نہ ہوا امی چوک مطلب فارغ کرنا ساپے روگن استعمال کرنا آنی آوازاں تو بیچار نشہ نہ کرنا شراب نہ ہو رہا شراب چڑ سوئی دے گا نہ کرنا بلے ٹھیک ہے میں نزور ہمیشہ کہ مارچ دیو رہا لازم مردوں کو تو بھائی تو ٹھیک ہے نہیں شراب مطلب کرنے یا دیگر چیزیں کرنے ٹھیک ہے ضروری نہیں اے کہ میں قوم کے ہمیں وڑ مارا گئے میں گوشندہ و ازمکار و شاعراں قوم ذہن تو کا ہمیں چیز زیر کو تھا بالکل لازم مرچ دیوانا شوتا شراب لوٹتا ظاہر ہے اور وہاں دیکھا بیئر چیزیں لوٹا ظاہر ہے کہ قوم ذہن ہمیں وڑ نندی کے قوم ڈارے آؤ گوشن کے بلکہ بغیر شراب بیئر گانا گوشت نہ کہاں آو پرچہ کہ میں ارچ نوک باندھے ماں گوشندہ گندہ کے شروع کرنے گئے لازم شراب یہ بیئر دیما پرچہ کہ میں اگر مستریں گوشندہ یہ چیز مکوتے گوڑا کستریں نا یہ ون نکو تگا بالکل بعض گوشندہ ہستا ماں دستے گا کنگا بھی چیزیں کہنا گا بلے ایک انسان ہے وقت مطلب ہوتی اوشا ہیں تو اور اچھے گا تیرے بگیڑی نے شراب وار نے ظاہر ہے کہ آج چیزیں کیا ہوتی ہے اوشا چیزیں وش گوشی آئی پر نشائی موڑا وش گوشت نہ کہیں صورت آئی چیزیں تو بھی جانے کہ لازم تو کا شراب وارے تو زیادہ ہی کنے تو شراب وارے تی مطلب آوڑا تی اوش برجا نبی بلے منی گلا بغیر نشاہ چی اچھ کاری بھی تو شتر کنے ترا انوین دورے گوشندہ تو کا کہ گشتے دوست بھی تی آیا کہ وش گوشگاں بچہ انوین دورے تو کا بعضیں گوشندہ ہستے ماشاءاللہ وش گوشگاں جوان گوشگاں انوین دورے تو کا وہاں بلوچ بھی کامران داد بھی سلیم بلوچ سلیم امین اور استاد مسلم عمل بھی یا کہ کیرجن باکری مطلب ارے کی ہوتی جاگہ ماشاءاللہ وش گوشگاں اور جوان رنگے ہوتی زبان دمرو یہ کھانا گائیں اور بعض انچیں گوشندہ ہستان جو پیسرا گوشتگی وش گوشتگی مانچا متاثر بودتا ہوں استاد نورکن بیزن جو چی عارف کریم تو استاد نورکن بیزن جو چی گیشتر متاثر بودتے تو ہماری گوشتگی چیزی میں گولیں چاروں گانا گوش دارائیں جی ہو استاد نورکن گوشتگی چیزی وجہ مبارکہ صاحب پر بندیں کیر ماورا گوشتی نہ کنا اگا چمبا چی ردی بیمار پائل کنیت زہی زندے لدا ہزار برا تیشوا زہی زندے لدا ہزار برا مکب تگاوتی جندے پدا ہزار برا مکب تگاوتی جندے پدا ہزار برا تیشوا زہی زندے لدا ہزار برا Gamadani gama gama pa, gamadani gama gama pa, mapa gama gare nire gare nire sa. Hame sabamani dard ke shiva kazi kazi. Hame sabamani dard ke shiva kazi.
اگا جنام صدا گو صدا ہزار برا اگا جنام صدا گو صدا ہزار برا مکب تگاوتی جندے پدا ہزار برا مکب تگاوتی جندے پدا ہزار برا تیش وازی زندے لدا ہزار برا. عارف کریم گوشندی چی علاوہ تو روزگار چی کنے گئے کاروبار چی کنے گئے وہ چیچو وانتا تو جو منی مطلب گوشندے چلا ہوتے کا کاروبار نہیں استے مانی کار میں گوشندہ ہی میں وانتا بھی ہے کتا تنینگا تک دیکھا روزگار منا دس نکبتا ہو اور نوکری ہم منا دیگ نبوتا تنینگا. اچھا انو ماشاءاللہ شمع بلیدہ وزیر خزانہ ظہور احمد بلیدی صاحب ہیں جو بڑا تو اسی کرا ریکویسٹ نہ ہوتا کہ میں یک گوشندہ یا منا شرم پوسٹ یا چیزیں بھی لگائیں جو آجار میں بازرندہ گوشتا کہ میں بے روزگار ہوں منا دیکھا روزگار نہیں استے گوشندہی تو کچھ پائدہ نہیں استے گوشندہی میں لاپے کاتر نہ کتا زبانے کاتر کتا ادھی شوکے کاتر کتا گوشندہی پوچھتا مرتا ہی تک چیزیں چیز نرستا کہ میری گزارہ بھی بیتے ہیں واجار میں صاحب میں بازرندہ گوشتا مرا بیٹا گوشتا ٹہی نا تنینگ تک میں چنا گندگا میں امید کرنا مرا لازم ٹہی نہیں تو اچوادی پیلے تو کا ہے تنینگ تیسرا چوشیں واقعی اتکا کے تو گوشندہی پیلے چی دل پرستی دلا گوشتا گوشندہی یلا دیارے چ پائے دے نہیں شرین جستے جو ایوڑے نوبت منی سر گوستا بچار ماں گوشندہ ماں زبان دیمرویہ کنے گئے ہوتی قوم واسطہ گوشندہی کنے گئے زبان کاترے کنے گئے میں جو جوت کنے جو محنت کنے ہوتی زبان کاترہ کیسٹ کنے نوار پیت بند کنے امیت چوک محنت کنے زر بھی خرچ کنے اس روحات بھی خرچ کنے مطلب بعض محنت چپا دیا کیسٹ جوڑ بیتے ہیں اور ہمیں کیسٹ پتہ قوم گوشت دارگا چی عبید آرہ مطلب چار عرابیاں پر مارا گوشی اور مطلب میں مزید تنقید کرتے ہیں اور پرسنلی مارا مطلب قوم ڈوباری نو اچھے نام گرگ مردوں میں شہر نہیں بعض مردوں مارا اچھے اچھے ابر گشتا مطلب اسی کے انو ارچ گوشندہ بھی ارچ پردے دوست دشمن ہستے بالکل بلے ماں کسی کاری تنی خراب نہ کتا اور انشاءاللہ چاہتا ہے موری ہم ناراضہ نہ کتا ماں کہ مارے کی عرابی ابر بوشی مارا بڑو باری چاہے واشنیت کے مردوں باز ہیں تجھے سرپت ہے شمار ہم دوبارہ بوتا باز ہیں مطلب ہر چرسانہ دوبارہ بیت نمہ اچھو محنت کنے مارا قوم گوشت درہ چی عبید مارا ہستے ہیں دوباری تو مارا عرابی ابر گوشی گوڑا ظاہر ہے مارا قوم اگر تماشائی داد کو نکا مارا سپورٹی کو نکا گوڑا مارا مطلب دل بڑی کم سے کم بیتا مارا دل پوش مکا ہمیں گپانی وجہ چلاتے ہیں ابر بوتا مارا دل پوشی بوتا پتا چارتا بھئی اسی کوچاک وکی کارا ہوتی رہا رو تائی گوشنگی کہنے کہ میں ایک اچھی کے قوم میں باید مارا گوش بداری مارا دل پروش مکان مارا دل بڑی بدار پرچہ کہ اسی تو کدے گا موزے ہونے شما پا بلوچی زبانہ پا بلوچا محنت کنگا ہوتی شا پروشا یک کنگا ہے اگر یک گوشداروں کے شما کمک کا کوت نکا بعد دل پروش مارا مکان تو بلوچی فلم گیشتر چاہ رہے اردو چاہ رہے یا کہ انگلش فلم پارسی طرح گیشتر کجام فلم دوست بھی تو فارق ہے وحدہ نندے کجام فلم گیشتر کجام زبان فلم گیشتر چاہ رہے ہیں جب پہلے ماں اردو ہم چاہ رہا ہوں انڈیا پہلے ہم چاہ رہا ہوں اور بلوچی فلم ہم چاہ رہا ہوں کدی کدی انگلش ہم بلے انو دورتوں کا زیادہ تر میں بلوچی پہلے ہوں دل گوشا ہوں انو شمع پہلے مت کا منع لنشو یہ میں شرریں وڑی چاہ رہا تھا وہ ساکھ باز رندہ چاہ رہا تھا یہ منع لنشو ہے تو کا ترہ کجام چیز گیشتر دوست بتا تو چی یعنی کہ آئے تو کا دستا کہ ترہ دوست بتا بچہ حقیقتیں گپشیں کہ شمع فلم شمع جوڑ کو تا شمع فلم یک پیغامی آئی تو حقیقتیں چیز شمع بیان کو تگا یہ چیز ہمیں جو کہ بلوچ چاگرتوں کی چیز بھوگا ہیں شمع چیز شمع دیما اور تگا اور شمع سنگتانی ایکٹنگ منا سک باز وشبت تگا ریل ایکٹنگ شمع کو تا مطلب حقیقتیں چیز دیما شمع آفتا عارف کریم تو مارا یہ سورو لیہ بابتا سرپدی بھی دے یعنی کہ گوشندگی تو کا یہ چیچو اہمیت دارا یعنی کار چیاں شرین جستے تو کو بچار سر اور لے ماں لیا گوشاں بادشاہ سورا گوشاں وزیر یعنی کہ یہ امین چک ضروریاں گوشندگی پیڑے تو کا یک چچا لے امین چک علمی کہ تو لیا گا دربیا ہے تو مطلب ترلتی کو لے کاری مبی گوڑا تو گوشندگی یہ چھوڑا شمار نہ بے کم سر بے 20 روپے ہنگا سمجھا کے ہنگا چلت کو کنے ایک سٹیج تو پرفارمنس دے گا ایک سٹیج تو گانا گوشے گا ہے تو گا لیا در بے مطلب ڈائریکٹ استے مردوں سمجھا یہ دیگا نہیں مگیا شو
یعنی کہ لے انچی چیزیں کہ مردم زانو تھی ڈائریکٹ مردم کہنا بھئی یار یہ دگنی میں رہو گئے یعنی کہ ساز دگنی میں ساز دگنی میں گیا طبلہ دگنی میں رہو گئے یہ مرد دگنی میں رہو گئے باقی تو اگر بے سور ہے تو بے تئی سور کامک 19-20 بے بلے آرچ مردم آئی دلگوش کو نکاں اما مردم ماری تھی جانتے کہ اما مردم کامو سورا صرف دیں بلے لے امی چوک ضروری جب تک ان مارے گوشندے تو لے کاری میں بھی گوشندے وہ چوڑا بوت نہ کام لے پکا بوت نہ کام گوشندے یہ تو کا سور اور لے یہ دو المیاں اور لے اور ساکا المیاں تی لک منت وار کے تمہارا ہوتی قیمتی وحدت نو میں پروگرام میں وحد پاسا مالاس بو گئے گوٹ سرا تو ہوتی گلون چاروں کا نا چھی پیغام دیے گوٹ سرا ماں ہوتی گلیں راجہ رامی پیغام دے لوٹن کے وتی زبانہ دوست بدارے وتی زبانہ گوش بدارے وتی گوشندہ با یا ایکٹر با یا کجا پیل لے مردوں با آنی حوصلہ افزائی بکنے آن دل بڑی بھی دی آن دل پروش مکنے اور متحدہ یکجا بے اور اتفاقی وتی زندگی بگوازی نے اور بلوچ زبان بلوچ راج زندگی با گلیں چاروں کا شت مرچی میں مہمان عارف کریم دیم ترہ انشاءاللہ یک نوکے مہمان یہ گونا نوکے پروگرام یہ گونا شمی دیما کھائیں میں چینل سبسکرائب بھی کرنے لائک بھی کرنے اتی کمنٹس ہمارا بھی دیے سلامت باتیں کندیلاروں کا چارہ تہی صورتا کندیلاروں کا